پروگرام ہا، اتھائیں مخلوق ہئی۔ دعا منگو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرماوے۔ ساݙے اے کٹھ، ساݙے اے میل، اے روایتی وی ہن، ثقافتی وی ہن، تہذیبی وی ہن، تے ساݙے علاقے دی شناخت وی ہن۔ ایہو جہے کٹھ کہیں غیر ممالک وچ نہیں تھیندے۔ میرے خیال وچ پاکستان، ایں برصغیر دے وچ ہی اے منفرد کٹھ ہن۔ اچھا، اساں انہیں منفرد کٹھیں چوں فائدہ نہیں چا سڳے، اوندی کیا وجہ ہے؟ اساں انہیں کٹھیں کوں روایتی انداز وچ رکھے۔ اوہو روایتی ڳالھ، مولوی روایتی، لوگ روایتی، کھانا روایتی۔ ݙیکھو، اے ہک ٻہوں وݙی، میرے خیال وچ ٻہوں وݙی طاقت ہے، قوت ہے، جیڑھی قوم کنے اتنا مجمع مل ونڄن نا، جنہیں کوں اتنا مجمع میسر ہوون، تے ولا وی انہاں دے معاشرے چ چینج نہ ہووے، تے میرے خیال اے اذہان دی بدبختی ہوندی ہے۔ اگر ہیں میل کوں، ہیں کٹھ کوں وچ تھوڑا جیہا دانشور کہیں کوں گھن آوے نا، دانشور دا خطاب تھی ونڄے، ڳالھ ثواب دی ہے۔ مرحومہ، مرحوم جو وی فوت تھیندے، اوندے ثواب واسطے کٹھ ہوندے۔ اے کھانا ہوندے بھئی انساناں دے پیٹ تک پہنچدے، خدا دی ذات راضی تھیندی ہے۔ ٻہوں اچھیاں چیزاں نے اور اے ہووݨا چاہیدا۔ دعا، مقصد دعا نہیں ݙسیا ویندا۔ دعا ساݙی روایتی ہے۔ اساں دعا اچ کݙاہیں اے نہیں آکھیا، اے اللہ، ساکوں ظالمیں دے خلاف برسر پیکار کھڑݨ دی توفیق عطا کر، یا اللہ، ساکوں غاصبین کوں سنڄاݨݨ دی توفیق ݙے، یا اللہ، ساکوں محرومیں نال کھڑ کے انہیں دیاں محرومیاں ݙسݨ دی توفیق ݙے۔ اے دعا ہووے اگر، تاں معاشرے ایندے نال تبدیل ہوندن۔ اے جیڑھی ہک ہوندے مذہب، ٻئے لوگ ہوندن مذہب نما۔ مذہب نما لوگ مذہبی نہیں ہوندے۔ مذہب ہک علیحدہ ڳالھ ہے۔ اچھا، ہے تے ایصال ثواب دی محفل، اساں اے سارے لوگ انہیں ریتیں کوں، انہیں رواجیں کوں، ایں ثقافت دے حصے کوں اگر تھوڑا جیہا دانشوریں اچ گھن آؤں، تو او ہک ڳالھ مہاڑ کریسن، او ساکوں سمجھیسن بھئی اساں اڳلا سفر کیویں کرݨا ہے، اساں اپݨے حقوق کیویں گھنن، اپݨا ثقافت واسطے کیا کرݨا ہے، اساں اپݨی تہذیب۔ ہݨ ݙیکھو، سرائیکی تہذیب کوئی عام تہذیب نہیں۔ اے دریائے سندھ دی تہذیب، سندھ اور اے جیڑھا ساݙا سرائیکی خطہ ہے، اے ہک تہذیب ہے۔ فرانس دے وچ ایندے اتے چار چیپٹر پڑھائے ویندن۔ جیڑھے ٻال ڳئے ہوئن تہاݙے، ساݙا ہک دوست ڳئے، نیوی اچ ہوندے، اتھاں اوں آکھیے چار چیپٹر ساکوں ایں تہذیب دے پڑھیندن، ول ساکوں پتہ لڳے جو اساں کیڑھی تہذیب دے پتر ہیں، اساں کیڑھی ثقافت دے لوگ ہیں، اساں کیڑھی بھوئیں دے ٻچڑے ہیں۔ ایں واسطے میرے خیال ہے ساکوں انہیں کٹھیں کوں ہے جیڑھا نا تھوڑا جیہا چینج کرݨا چاہیدے۔ روایتی انداز اور روایتی ملاں کنے ہٹا کے تھوڑا جیہا دانشور لوگوں کوں سٹیج ݙیوݨا چاہیدے۔ کل اپݨا صفدر لنڈ نے جیڑھی تقریر کیتی، او بڑا مزہ آئے، بڑا خوبصورت کم کیتے۔ اساں سارے دوست دعا منگدے ہیں، اللہ تعالیٰ سجاد بھائی دی والدہ دی مغفرت فرماوے اور ساکوں انہیں خوبصورت کٹھیں وچوں کوئی اچھا کم گھنݨ دی توفیق عطا فرماوے۔ ݙیکھو، اے جیڑھے کٹھ میسر ہووݨ دے بعد وی اگر معاشرے اچ تبدیلی کائنی، تے میرے خیال اے ساݙے اذہان دا مسئلہ ہے۔ اساں انہیں کٹھیں کنے کم نہیں سے گھن سڳدے پئے، اساں ایں پاور کوں استعمال نہیں سے کر سڳدے پئے۔ پاکستان زندہ باد۔ ٹائم اڳوں تے کرو۔ ساکوں مہر سجاد صاحب، شیرا صاحب نے حکم ݙتے۔ روڈ بندش ہئی۔ رات ساری تھوڑی پوسٹ پون تھئی ہے، ہک ݙاڈھا ڈیلے تھئی ہے، 3 وڄے تک۔